کے بولو نعرہ تکبیر اللہ نعرہ رسالت یا رسول نعرہ رسالت یا رسول نعرہ حیدری یا علی مشکل کشا علی یک زبان ہو کے بولو حیدری یا علی علیہ الصلوۃ والسلام وارث زمانہ دی آمد واسطے باواز بلند صلوات پڑھو اللہم صلی علی محمد و علی بسم اللہ الرحمن الرحیم یا صاحب الزمان ادرکنا ولا تہلکنا بحق جدت کا سیدہ فاطمہ الزہرا کوشش کرو مخدومہ کونین دی ذات تے بلند صلوات پڑھو سارے اللہم صلی علی محمد و بسم اللہ شف کروے و کربل مومنین بے حق اخی کل حسین یا صدر بازار دید محمل دو ڈٹھا علی بادشاہ کی نہیں سامن دے بدلن رو رو کے پیادن توں بین اٹھارہ بھائیاں دی تے محمل دا پردہ چاچا علی فرمین دن کوفے دا صدر بازار آ گئے ایک واری دید بھوا علی رونن تے رو رو کے پیا دن آج کوئی بھی نہیں بازار دے ایو منت غریب تلاچا علی فرمیندر منگدا ایو کو جا اٹھ تو لہیا آج بابے کو بازار چٹرن وکھا
علی فرمیندر رب جانے میرے بعد کی میں ٹور سے آپ نہیں بولی بین دا موڑا ہلا کے پیا دی بابے کلو پوچھڑے میں اٹھارا بھیراوان دی بین میں کیوں ٹور سا او ماتمی ازادارو جڑا اٹھارا بھیراوان دا نام آیا جیڑے بہادر این علی علی دے ہاتھوں مہار چھوٹ گئی دیوار نال متھا ونج لگائے دھون دی دے محمل دونے ڈٹھا متھا دا دیوار نال رون دے کھڑے نلی تے رو رو کے پیا دینا ہے نا آرزی مان بھیراوان دے او آوین دیا ہے نا تنہایاں ڈھالوین دے بغات ہائے وہ بادشاہاں دے چاند روزہ آوے نشائیاں ماتمی ازادار و رن نلی تے رو رو کے پیا دن جیڑیاں عورتایا جدر خاصتاں دے کے او تیری کرن زیارت آیا یہ عورت تیکو پتھار مرے زن او تیرے نال حسن بھر جا جی بسم اللہ نو کر جڑا بی بی آکھا ہے میں اٹھارا بیراوان دی بینا علی رنن تے رو رو کے پیا دینا ہے نا آرزی مان بیراوان دے تے آوین دیا ہے نا تنہایا ڈھالوین دے وقت آئے وہ بادشاہ دے چاند روزہ خداوند عالم عزت جناب سیدہ دا صدقہ اے عبادت اپنی بارگاہ وچ قبول و منظور فرماوے مالک اللہ بانیان دے تساں حاضرین دے مال جان رزق وچ خیر و برکت عطا فرماوے واجب سمجھدے ہویاں ضرور آمین آکھے مالک اللہ بادشاہ امام حسین علیہ السلام دے جتنے بھی عزادار نے اتنی دیر تک کسے نو بھی موت نہ آوے جب تک بہن بھرا دا وسدا شہر نہ ویکھن مالک اللہ جھگڑے مک جا سن لڑائیاں مک جا سن ساڈے پردے والے وارث دا ظہور جلد فرما اور اساں گنہگار اس قابل بن ونجو کے سرکار دی زیارت کر سکیے میرے تو پہلے بڑے سونے انداز وچ انتہائی واجب الاحترام قبلۃ الہڑا صاحب فرمیندے پیان خطاب تہاڈے سامنے میرے بعد بھی میرے انتہائی واجب الاحترام بھائی کامران عباس تشریف فرما نے مالک عزت بخت سفراں وچ خیر و برکت عطا فرماوے کوئی زیادہ انتظار نہیں فقط دو لفظاں دے بعد ایک وین ممبر بھائی جان دے حوالے رمضان المبارک دا چند تساں وطناں تے ڈہ دے بغیر کسی انتظار دے دو لفظ اور ایک وین ممبر بھائی جان دے حوالے یہ رمضان المبارک دا چند علی بادشاہ نے کوفے ڈٹھائے اکھی نہیں ساون دے بدلے امام حقل مار کے فرمیندنا حسن جی بابا جان میرا لال میری ساری اولاد نو بلاؤ ساری اولاد قریب آ گئی علی فرمیندن گل یاد رکھے جتھا میں سحری کراں ساری اولاد میرے نال ہووے جتھا میں افطاری کراں ساری اولاد میرے نال ہووے تساں جتنے بیٹھے ہو پتہ لگ جائے گا اس جملے تے جو ہلکے دماتمی کیڑا ہے علی رنن تے رو رو کے پیا دن اکوی تک سحری تے افطاری میرے نال چا کرو عید جیندے نال دل لکھے کر گھنا ہے انشاءاللہ دنیا بھی گم اج کدی ہے نہ کرو سحری تے افطاری میرے نال چا کرو عید جیندے نال دل لکھے کر گھنا ہے ماتمی ازادارو ترتیب بن گئی یکم دی سحری اور افطاری کیتی نے امام حسن دے گھروں انج ترتیب دے نال پتراں دی واری ختم ہوئی اٹھارہ رمضان المبارک دی ڈھل دی ڈیگر دروازیاں دے اگے بادشاہ علی پہ ٹر دین جتنے دھیاں دے پیو بیٹھے ہو دھیاں ساریاں پیاریاں ہوندیاں لیکن جڑی بے اولاد ہووے او زیادہ پیاری ہوندی ہے جنہیں اس جملے تے ہائے کی تیئے میں لفظ تھوڑا جا مزید ودھا کے آدھا پیاں اے علی بادشاہ دی بے اولاد تے بے ودھیے اپنے کمرے چ دعا دے ہاتھ بلند کیتی کھڑی رو رو کے پیا دی میرا اللہ علی دی دھیاں تیری رضا تے راضیاں
ਆਹਦੀ ਇਹੋ ਕੁਝ ਹਾਂ ਮੈਨੂੰ ਪੁੱਤਰ ਨਾ ਡੇਵੇ ਹਾਂ ਇੱਕ ਧੀ ਅਤਾ ਕਰੇ ਹਾਂ ਜਿਹੜੀ ਅੱਜ ਜਾ ਕੇ ਮੇਰੇ ਬਾਬੇ ਨੂੰ ਆਖਿਆ ਨਾਨਾ ਧੀ ਭਈਆ ਦੀ ਆਈ ਅੱਜ ਦੀ ਇਫਤਾਰੀ ਸਾਡੇ ਕੋਲੋਂ ਕਰੋ। ਬਾਦਸ਼ਾਹ ਦੇ ਕਦਮ ਰੁਕੇ ਵਾਪਸ ਵੱਲ ਲਾਏ ਇੰਜ ਧੀ ਨੂੰ ਗੱਲ ਨਾਲ ਲਾਇਆ ਨੇ ਫਰਮੈਂਦੇ ਨੇ ਮੇਰੀ ਧੀ ਵਾਧਾ ਪਿਆ ਕਰੇਂਦਾ ਅੱਜ ਦੀ ਇਫਤਾਰੀ ਵੀ ਤੇਰੇ ਕੋਲ ਸੁਬਹ ਦੀ ਸਹਿਰੀ ਵੀ ਤੇਰੇ ਕੋਲ। ਅਲੀ ਫਰਮੈਂਦੇ ਨੇ ਆਪਣੇ ਮੁਸੱਲੇ ਨਾਲ ਮੇਰਾ ਮੁਸੱਲਾ ਵਿਛਾਵੇਂ ਪਿਓ ਧੀ ਸਾਰੀ ਰਾਤ ਨਮਾਜ਼ ਇਕੱਠੇ ਪੜਸੋਂ ਹੁਣ ਰਾਜ਼ੀ ਹੈ। ਆਦੀ ਬਾਬਾ ਮੈਂ ਰਾਜ਼ੀ ਮੇਰਾ ਨਾਨਾ ਰਾਜ਼ੀ ਮੇਰਾ ਅੱਲਾ ਰਾਜ਼ੀ। ਬੇ ਔਲਾਦ ਸੈਨ ਤੁਰ ਪਏ ਆਲੀਆ ਬਹਿਣ ਦੇ ਕਰੀਬ ਆ ਕੇ ਫਰਮੈਂਦੇ ਨੇ ਆਲੀਆ ਬਾਬੇ ਦਾਵਤ ਕਬੂਲ ਚਾ ਕੀਤੀ ਹੈ। ਬੀਬੀ ਆਦੀ ਠੀਕ ਹੈ ਅਗਰ ਬਾਬੇ ਦਾਵਤ ਕਬੂਲ ਕੀਤੀ ਹੈ ਖਾਣਾ ਮੈਂ ਪਕੈਂਦੀ ਹਾਂ। ਸੈਨੂ ਮੈਂ ਕੁਲਸੁਮ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਦੀ ਮੇਰੇ ਹਿੱਸੇ ਕਿਹੜਾ ਕੰਮ ਆਵਾਜ਼ ਆਦੇ ਤੇਰੇ ਹਿੱਸੇ ਇਹੋ ਕੰਮ ਹੈ ਜਿਹੜਾ ਬਾਬਾ ਆਵੇ ਬਾਬੇ ਤੋਂ ਪਹਿਲੇ ਤੂੰ ਮੇਰੇ ਮਕਾਨ 'ਚ ਆਵੇਂ ਤੂੰ ਆ ਕੇ ਮੇਰੇ ਬਾਬੇ ਨੂੰ ਖਾਣਾ ਚਾ ਡੇਵੇਂ ਤੂੰ ਜਾਣਦੀ ਹੈ ਮੈਨੂੰ ਬਾਬੇ ਤੋਂ ਸ਼ਰਮ ਆਉਂਦਾ ਹੈ। ਗੈਰਤ ਆਲਿਓ ਬਾਦਸ਼ਾਹ ਧੀਆਂ ਦੇ ਆ ਕੇ ਮਹਿਮਾਨ ਬਣੇ ਸੈਣੀ ਨੇ ਕਾਫੀ ਸਾਰੀਆਂ ਚੀਜ਼ਾਂ ਪੇਸ਼ ਕੀਤੀਆਂ। ਅਲੀ ਫਰਮੈਂਦੇ ਨੇ ਕੁਝ ਚੀਜ਼ਾਂ ਚਾਹ ਗਿਨੋ ਮੇਰੀ ਸੈਨ ਨਮਕ ਚਾਵਣ ਲੱਗੀ ਅਲੀ ਫਰਮੈਂਦੇ ਨਮਕ ਰੱਖ ਚਾ ਇਹੋ ਦੁੱਧ ਵਾਲਾ ਜਾਮ ਚਾ ਲੈ। ਬੀਬੀ ਆਦੀ ਬਾਬਾ ਸ਼ਾਬਾਨ ਦੇ ਰੋਜ਼ੇ ਰੱਖਦੇ ਰਹੇ ਹੋ ਹੁਣ ਰਮਜ਼ਾਨ ਦੇ ਰੋਜ਼ੇ ਹੀ ਰੱਖਦੇ ਪਏ ਹੋ ਰੱਜ ਰੁਨੇ ਨਲੀ ਤੇ ਰੋ ਰੋ ਕੇ ਪਿਆ ਤੇ ਨਾ ਮੇਰੀ ਧੀ ਮੈਂ ਪਿਆਦ ਹਾਂ ਇਹੋ ਦੁੱਧ ਵਾਲਾ ਜਾਮ ਰੱਖ ਚਾ ਸੁਬਹ ਦੇ ਟਾਈਮ ਮੇਰਾ ਇੱਕ ਮਹਿਮਾਨ ਆਵਣਾ ਹੈ। ਪੁਰਾਣੇ ਆਜ਼ਾਦਾਰ ਬੈਠੇ ਹੋ ਸੁਬਹ ਦੇ ਟਾਈਮ ਮੇਰਾ ਇੱਕ ਮਹਿਮਾਨ ਆਵਣਾ ਹੈ ਜਿਹੜਾ ਹਸਨ ਦੇ ਵਾਲ ਖੁੱਲ੍ਹੇ ਹੋਏ ਹੋਵੇਣ ਮੇਰੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਇਹੋ ਦੁੱਧ ਚਾ ਡੇਵੇਂ ਬਸ ਆਜ਼ਾਦਾਰੋਂ ਇੰਤਜ਼ਾਰ ਖਤਮ ਇੱਕ ਵੈਣ ਮੈਂਬਰ ਭਾਈ ਜਾਂਦੇ ਹਵਾਲੇ। ਗੈਰਤ ਆਲਿਓ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਨੇ ਇਫਤਾਰੀ ਕੀਤੀ ਸੈਣੂ ਮੈਂ ਕੁਲਸੂਮ ਰਵਾਇਤ ਕਰੇਂਦੇ ਨੇ ਕਿ ਬਾਬੇ ਦਾ ਮੁਸੱਲਾ ਮੇਰੇ ਮੁਸੱਲੇ ਦੇ ਨਾਲ ਲਈ ਬੀਬੀ ਆਦੀ ਮੈਂ ਡੇਹਦੀ ਰਹੀ ਹਾਂ ਮੇਰਾ ਬਾਬਾ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਿਆ ਵੱਤ ਸਿਹਨੇ 'ਚ ਵੰਜਿਆ ਬਾਬਾ ਰੋਵੇ ਹਾ ਵੱਤ ਬਾਬਾ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਿਆ ਵੱਤ ਸਿਹਨੇ 'ਚ ਵੰਜਿਆ ਵੱਤ ਰੋਵਿਆ। ਬੀਬੀ ਆਦੀ ਮੈਂ ਡਿੱਠਾ ਅੱਧੀ ਰਾਤ ਦਾ ਟਾਈਮ ਹੈ ਮੇਰੇ ਵੀਰ ਹਸਨ ਦਾ ਮਾਮਾ ਖੁੱਲ੍ਹਾ ਹੋਇਆ ਹੈ ਨਾ ਲੈਣ ਲੱਤੀ ਹੋਈਏ ਰੋਂਦੇ ਆਂਦੇ ਦੌੜਦੇ ਆਂਦੇ ਪਿਓ ਦੇ ਕੋਲ ਆ ਕੇ ਆਦਣ ਬਾਬਾ ਹੁਣ ਮੈਂ ਖਾਬ ਡਿੱਟਾ ਮੈਨੂੰ ਖਾਬ ਦਿੱਤਾ ਵੀਰ ਡੇ। ਅਲੀ ਫਰਮੈਂਦੇ ਰੋਂਦਾ ਵਹਿੰਦਾ ਡਸੈਂਦਾ ਕੁਝ ਨਾ ਹੈ ਹਸਨ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਦੀ ਬਾਬਾ ਹੁਣ ਮੈਂ ਖਾਬ ਡਿੱਟਾ ਦੀਨ ਦਾ ਕਾਬਾ ਢਹਿ ਗਈ ਹੈ ਬਾਬਾ ਸਾਡੇ ਵਿਹੜੇ ਚਮੜੀ ਬਤੋਲ ਵਧੀ ਰੋਂਦੀ ਏ। ਅਲੀ ਪੁੱਤਰ ਨੂੰ ਗੱਲ ਨਾ ਲਾ ਕੇ ਆਦਣ ਉੱਚਾ ਨਾ ਰੋ ਮਤਾਂ ਮੇਰੀਆਂ ਧੀਆਂ ਸੁਣ ਗਿਨੇ ਆਵਾਜ਼ਾਂ ਦੇ ਮੈਂ ਨਾ ਚਾਹੁੰਦਾ ਮੇਰੀਆਂ ਧੀਆਂ ਦੇ ਰੋਵਣ ਦੀ ਆਵਾਜ਼ ਕੋਈ ਗੈਰ ਸੁਣੇ। ਗੈਰਤ ਆਲਿਓ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਦੇ ਰਹੇ ਕੁਝ ਦੇਰ ਦੇ ਬਾਅਦ ਬਾਦਸ਼ਾਹ ਨੇ ਸੈਰੀ ਕੀਤੀ ਹੈ ਦਰਵਾਜ਼ੇ ਤੋਂ ਟੁਰਨ ਲੱਗਣ ਮੇਰੇ ਇਮਾਮ ਦੇ ਚੰਦ ਪਾਲਤੂ ਜਾਨਵਰ ਜਿਨ੍ਹਾਂ ਆਪਣੀਆਂ ਮਿਨਕਾਰਾਂ ਨਾਲ ਆਬਾਦ ਦਮਨ ਪਏ ਚੀਖੋ ਪੁਕਾਰ ਸ਼ੁਰੂ ਕੀਤੀ ਹੈ ਸੈਣੋ ਮੈਂ ਕੁਲਸੁਮ ਕਰੀ ਬਾਈਏ ਹੱਕਲ ਮਾਰ ਕੇ ਆਦੀ ਬਾਬਾ ਕਹਿਣਾ ਦਾ ਇਮਾਮ ਹੈ ਬਾਬਾ ਹਰ ਜਿੰਸ ਦੀ ਬੋਲੀ ਨੂੰ ਜਾਣਦਾ ਹੈ ਬਾਬਾ ਅੱਲਾ ਦੇ ਨਾਂ ਤੇ ਡਸਾਏ ਜਾਨਵਰ ਕੇ ਪਿਆ ਦੇਣ ਸੈਦ ਆਦਨ ਮੇਰੀ ਧੀ ਮੈਨੂੰ ਪਿਆ ਦੇਣ ਬਾਹਰ ਨਾ ਵਾਂਜ ਅੱਜ ਦੀ ਨਮਾਜ਼ ਧੀਆਂ ਦੇ ਨਾਲ ਪੜ ਜਾ ਰੋ ਕੇ ਆਦੀ ਬਾਬਾ ਇਹਨਾਂ ਦੀ ਮਨ ਚਾ ਤੇ ਮੇਰੀ ਮਨ ਬਾਹਰ ਨਾ ਵਾਂਜ ਅਲੀ ਫਰਮੈਂਦੇ ਨਾ ਮੇਰੀ ਧੀ ਬਾਹਰ ਨਾ ਵਾਂਜਾ ਮੇਰਾ ਮਿਸ਼ਨ ਮੁਕੰਮਲ ਨਹੀਂ ਆਉਂਦਾ ਗੈਰਤ ਆਲਿਓ ਤੋ ਜਲਦੀ ਕਰ ਨਾ ਸਕਦਾ ਬਾਦਸ਼ਾਹ ਮਸਜਿਦ ਚੈਨ ਇਹ ਬੇਗੈਰਤ ਮੂੰਹ ਦੇ ਬਾਹਰ ਮਸਜਿਦ ਸੁੱਤਾ ਹੋਇਆ ਪੇੜ ਦੀ ਠੋਕਰ ਮਾਰ ਕੇ ਆਦਨ ਜਾਗ ਮਸਜਿਦ ਸਮਣਾ ਅੱਛੀ ਬਾਤ ਨਹੀਂ ਹੈ ਜਲਦੀ ਨਾ ਲੁੱਠਾਏ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਦੂਜੀ ਗੱਲ ਕਰਕੇ ਫਰਮੈਂਦੇ ਨਾ ਹਯਾ ਕਰ ਮੈਂ ਕਿਡਾ ਤੇਰੇ ਨਾਲ ਬੇਇਨਸਾਫੀ ਕੀਤੀ ਹੋਵੇ ਇਹ ਆਦੇ ਮੌਲਾ ਮੇਰਾ ਕੋਈ ਗਲਤ ਇਰਾਦਾ ਕੋਈ ਨਹੀਂ ਤ੍ਰੀਜਾ ਜੁਮਲਾ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਖੈ ਅਲੀ ਫਰਮੈਂਦੇ ਨਾ ਹਯਾ ਕਰਿਆ ਮੇਰੀਆਂ ਧੀਆਂ ਨੂੰ ਯਤੀਮ ਕਿਉਂ ਬਣੇ ਇਹ ਬੇਗੈਰਤ ਸ਼ਰਮਿੰਦਾ ਹੋ ਕੇ ਦੌੜਾਏ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਗੁਲਦਸਤਾ ਅਜ਼ਾਨ ਤੇ ਆਏ ਮੇਰੇ ਮੌਲਾ ਨੇ ਅਜ਼ਾਨ ਸ਼ੁਰੂ ਕੀਤੀ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਹਮ ਆਦਮੀ ਅਜ਼ਾਦਾਰੋ ਜਿਹੜਾ ਦੂਜੀ ਦਫਾ ਖਾਏ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅਲੀ ਬਾਦਸ਼ਾਹ ਦੀ ਉਹ ਅਜ਼ਾਨ ਅਰਸ਼ੀਆਂ ਸੁਣੀਏ ਫਰਸ਼ੀਆਂ ਸੁਣੀਏ ਹਰ ਕੈ ਸੁਣੀਏ ਮੈਂ ਮਿੰਬਰ ਦੀ ਕਸਮ ਹੈ ਜਿਵੇਂ ਧੀਆਂ ਸੁਣੀਏ ਵੇ ਕਹਿਣੀ ਸੁਣੀ ਅੱਲਾ ਗਵਾਏ ਆਲੀਆ ਭੈਣ ਪੇ ਔਲਾਦ ਭੈਣ ਦੇ ਕਰੀਬ ਆਈਏ ਇਵੇਂ ਭੈਣ ਦੇ ਗੱਲ 'ਚ ਪਈ ਪੈ ਕੇ ਪਈ ਆਦੀ ਸੁਣਦੀ ਪਈਏ
بابا کیویں اذان پی اڑدا اے آواز دا انج لگدا اے میرا بابا رو کے اذان پی اڑدا اے غیرت آلیو میرے مولا نے اذان مکمل کیتی جتنے بندے صبح دی نماز با جماعت پڑھ دے ہو فجر دی اذان دے فوراً بعد جماعت نہیں ہوندی ہر نمازی گھر چو اذان سن کے مسجد دو آندا ہے غیرت آلیو کچھ بندے اعتراض کریں دن ضرب لگیے تے پتر شریک کیوں کوئی نہیں اللہ گواہ واجب نماز نہیں نوافل نماز دی دوجی رکعت دوجا سجدہ اس ملا ان علی دیاں دیاں دی یتیمی دا سامان کڈائے ایسا ایو جی ضرب ماریے امامے دے نو ٹکڑے ہو گئے جبرائیل تاج لہا کے ودا دے قد کو تلال امیر المومنین لوگو مومن دے امیر مارا گئے غیرت آلیو ایو قد کو تلا دی صدا جیویں پتران سنی اوبالے مسجد دو دھوڑے سارے تا مسجد دو آئین عباس مسجد دو نہیں آیا سارے پتر قریبین کو یاد ہے بابا آگھو تک ہے طبیب نو لائے آوا ایمیں سارے دروازے تے نگاہ کی تیئے عباس ہی ملا ہوں دا گیرے باند پیان دے حکل مار کرو رو کے بیادن تے نو شرم نہیں آیا او میرا بہادر بابا مار رہی غیرت آلیو زخمی بابے نو چایا نے چاہ کے گھر لائن ہکو بین جس دم پہلے آکھا ہے غیرت آلیو بابے نو چاہ کے گھر لائن بابے آکھے کوفے دا صدر بزارے آپ نے بولی ساری زندگی بابے نال آپ نے بولی بابا افطاری کرنا ہے پھر بھی نہیں بولی بابا مسجد ٹورائے نہیں بولی بابے نو ضرب لگی ہے پھر بھی نہیں بولی اور ماتمی ازادارو جڑا اکوی دی سہری ہوئی ہن میری سین حکل ماری عباس عباس سر جھکا کیا دن جی سین آواز دے غازی تو بابے نال جنگا تے ویندہ ہاویں آواز دے غازی تے بڑے بڑے زخمی ڈٹھے ہو سین عباس اللہ دے نا تے ڈزا میرے بابے دے زخم تو کی میں لگ دا ہے میرا بابا بچ پوسی اس ویلے عباس رونے عباس نو روندہ بیک کے میری سینو پک لگی ہے جو میں اجڑ دی پہیاں جیڑی پوری زندگی نہیں بولی آج حکل مار کیا دی اممہ فضا میں نو سہارا دے فضا دی آواز آدی سہارا دے کہ کتھلے بن جاؤں گلچ بہیں پاک کیا دیئے اممہ فضا میں کو گن جل میں بابے نال بلندیاں غیرت آلیو سین فضا نے سہارا دیتا ہے بی بی بابے دے سارا لے پاسوں آئیے حکل مار کیا دی اممہ تو میں نو سمجھا دیا پیو نل کیویں علین دیا این بی بی آدیے بچڑا بابے دا سار چاہ کے جھولیے چپا کم دے تھا نال بابے دا سار جھولیے چپایا ہے آواز دے اممہ ہون کیا کرام بی بی آدی اپنیاں بھائی بابے دے گالے چپا اپنیاں بھائی بابے دے گالے چپا این آواز دے اممہ ہون کیا کرام بی بی آنی پیشانی تے بو ساڑے حکل مار کیا کہ بابا آنکھ کھول میں مدینہ علی زینب آواز دے بابا میرے وال کھول گئے بابا میں لٹی گئی علی اٹھی بیٹھے حکل مار کیا دن میری دی میری زندگی دیاں دو حضرتاں ایک پوری ہو گئی ہے دل چاندہ بھئی ہو ونجے آواز دے بابا کیڑی حسرت علی فرمین نے پہلی حضرت آئی تو میرے نال بولے ہاں آج تو میرے نال بولیے تو جی حضرت ہے میں تنو ٹردہ کڈان ڈٹھا آواز دے بابا منو ٹرن دڈان یاندہ پر میں ٹر دیا میری سین پہلا قدم چاہے حسن دعا کی دیئے دوجہ قدم چاہے حسین دعا کی دیئے جڑا چوتھے قدم دے گئیے عباس امام اللہ کے بابے دے پیرات رکھائے ہاتھ بن کے بیادہ نہ ٹورو ہون تھاک بھئی